دنیا آخرت کی بنا کام نیما پا آخری شعر بدا سے داد رازی کنا چستا سو آواز کم از کم چار سو بازار تا خور رسی گی سیدی انشاءاللہ اے دنیا آخرت کی بنا کام نیما نوکر چدا آقا یما نو آم نیما سب اللہ سوشت ہوئی سبحان اللہ آواز برا کے ہوئی ملکر اللہ سوشت نے کوئی دارہ تا ڈیر کرانی دم نبی علیہ الصلوۃ والسلام دا ختم نبوت دا پارا مونگ زانون ور کولو تا تیاری انو دا اللہ سوشت اول کو ڈیر آسان دی بیا اللہ سوشت ہے سبحان اللہ آواز برا دی عاشقانو رے دنیا آخرت کی بنا کام نیما نوکر چدا آقا یما نو آم نیما پزڑ کے لرم مینا دا آقا یہ مصطفیٰ یا رب تا جانان رات دیدار کراتا یا رب تا جانان رات دیدار کراتا غم جن یما شفا کے دا گل فام نا یما غم جن یما شفا کے دا گل فام نا یما و نو کر چدا رحمت للعالمین دے قربان دے شمع سار شمع رحمت للعالمین دے قابل بے ولی ذات احترام نا یما قابل بے ولی ذات احترام نا یما و نوکر چدا آقا یما نو آم نا یما جندے چیم کوم دخبل جانان بصیفتنا جعفر با ہمیشہ لکما دغا سنا تنا جعفر با ہمیشہ لکما دغا سنا تنا فارغ بیدا صفت لصب و گشام نا یما فارغ بیدا صفت لصب و گشام نا یما و نوکر چدا آقا یما نو آم نا یما ننگ غیرت پسر تڑما یو شملا دا شجاعت پسر تڑما اور تا آقا مدنی عاشقان ہو رے یہ تا نبی تا گستاخانوں خلاف زمان اور آخری شعر پل امیر سے محترم امیر جمعیت علماء اسلام مولانا تاج قادر صاحب تا سرپرست اعلیٰ مفتی امتیاز علی صاحب زمون دوڑا استادان ہم دی اغیت دالیکم خدا سے دا محبت اظہار و بستہ سرازی کی بیخی انشاءاللہ دا جماعت دا زبان اللہ دا آواز نہ اخ وزی گی انشاءاللہ دا سے آواز با برازی انشاءاللہ عاشقانو دوڑا دا سپوچے دیگے سبحان اللہ آواز توجہ اے چھتا مخلصا عثمان کفن شی بس دمر گا چد مخلص عثمان کفن شی بس دمر گا زگ جنڈا د جمعیت پسر تڑماں